سلام عزیزان محترم، انشالله که جور باشین، سلامت باشین در هر جایی که هستین. شما ر باز در یک ولاگ دیگه خوش آمدید مگم. مم از دعای شم جور و سلامت هستین. مم دیگه امروز فی الحال در خانه تنها هستم. دانیال رم اسکول دراپ کدم. دیگه از تمامی اول گفتم امروز خانه را کم صاف صفایی کنم. دیگه دوستان عزیز، شاید هم د ماین شم سوال بایه دیگه که اینی دیوال چری تر سوراخ سوراخ است. از خاطر که TV را نو که گرفتی، گفتی د دیوال بیزنی، لیکن نشد دیگه. امکان ازی بوده که اگر د دیوال می‌زدی شاید هم تا ببره، از خاطر که پس پشت دیگه ایتر بیس شی مضبوط نبودک. پس ازو خاطر TV را همیتر واپس اشتی بله ازی TV بنک موگه دیگه، اور دیوال هم دیگه همیتر سوراخ شد. لیکن خیر دیگه، جان جور باشه. فی الحال هم دیگه خانه ر مینگنین دیگه، اینیتر تیت پرک است. دانیال که خانه است دیگه، بس کد ازو صاف صفایی کم سخت است. ازو بیخی خود شی دیگه امتر بور موشه که ما د کار خانه مصروف موشم. ازو خاطر امروز او را اسکول دراپ کدم، خود ما کلاس نداشتم دیگه. اور اینی هم است دیگه بیڈروم دیگه خوب او زیاد تیت نی، امتر کم ماشین کدنی ضرورت داره. اور از تمامی زیاد دیگه کیچن زیاد میله موشنه. کیچن بیچاره خو هیچ تایم دست جمع کدو هیچ نیست دیگه، هر چی که جمع کنی باز توخ کنی او تیت است دیگه. فی الحال مینگنین دیگه اینتر کیچن کم تیت پرک است. از تمامی اول بس می ظرفا را جمع مونم، بس ازو بعد بخیر ناشتای شی ر موشیم. کارم البته زیاد است دیگه. اول بورم ماشین بیارم، خانه را ویکیوم کنم، بس ازو بعد دیگه طرف کیچن مورم. دوستا، شاید هم د ذهن شمی سوال بایه که مو تیبل چرا د سالون نیشته، د روم اشته. از خاطر که دانیال ماشاءالله زیاد شوق شده. از ترس ازو دیگه که خدای نخواسته خود خوگاه نکنه دیگه. کناره ازیم کافی تیز است شیشه یا، بالخصوص اینی گوشای شی. برای گوشای شی یک راه حل است که مخصوص این د ربر تایپ مایه که آدم می‌زنه، لیکن بازم دیگه یک کم توم خطره داره دیگه. ازو خاطر فی الحال همینجی اشته، گفتی تا دانیال یک کم هوشیار شونه، ازو بعد بخیر دیگه. بس دیگه سالونم همیتر کم آزاد اشته از خاطر دانیال دیگه، چرا که امو هم یالی تایم بازی شی استه دیگه. ایسن اوسن بازی مونه، مستی مونه دیگه. ازو خاطر گفتی یک کم جای شی آزاد باشه دیگه. اینام است بوکس دانیال دیگه. شاو شاو ازی خاو شی پیش دیگه همیتر کد شی میخوانم. بس خود شم خوش شی مایه، تا که موگم دانیال بور کتاب خو بیر، کتاب بخوانی، بس دبل دیگه همینجی مایه پس کتابای خو. خود شم البته زیاد خوش داره دیگه کتاب خواندو ر. بس ای کتابا خوب است، یک لرننگ بوک است. ازی زیاد چیزا را نامای شی یاد می‌گیره. بس اینا پیکچر شم است، فوتوهای شم کد شی است، سات سات نامای شم است. بس د سویدش لنگویج هم است اور ما دیگه د سویدش اول کد شی می‌خوانم اور ازو بعد معنی شی را د فارسی دیگه همی د هزارگی خودون خو موگم تاکه کم کم یاد بگیره. آنه دیگه تمام جای مشین شدک. اینالی منده یک دیگه صفایی شی، پیش TV وغیره، دان کلکین وغیره صاف کنم. دیگه خوب شد، کم صاف شدک. خانه وغیره که مطلب مشین نموشه، صاف صفایی نموشه، بیخی ده نظر آدم عجیب مایه. جاگه دیگه بس هوا هم یخ استه، همیشه کلکینا بند. ازو خاطر ما پیش صفایی دیگه اول کلکین را واز اشته بودم. اگر نه امروز زیاد یخ هم است، -5 است، لیکن بازم کلکین واز اشته بودم، بیخی هم تر خوب فیل موشد دیگه، مره درون خانه یخ گرفته. بس بند کدم، هگو 10-15 منت وری واز بدک. فی الحال هم دیگه اینالی صاف صفایی کنم دان کلکین وغیره را. پیش TV هم صاف شد دیگه. اینال منده یک روی TV صاف کنم. بس ازو بعد دان کلکین صاف کنم. بس اینی جای که خالی است، این جاگه را پونچه بیزنم دیگه، بس کارم ختم مشنه. بس ټایم هم است 12:30 بجه، طرفای 2 بجه بس باید برم دانیال رم پیک کنم دیگه. ازو خاطر کم درو جلدی جلدی کار کده ریم. مم دیگه تمام کارا را کدم، خانه رم دیگه پونچه زدم، امو جایا که لوچ بودک. بس این جاگه دیگه مردم اوقه زیاد بیکار نیست که هر روز دیگه خانه مشین کنه، پونچه دیگه. بس امو منه هفته دیگه یک روز لازمی باید آدم صفایی کنه دیگه. بس امروز ما گفتم خوب موقع است، سیټرډی سنډی دیگه دانیال کد از ما خانه است، بس کد ازو زیادتر سخت است دیگه. ازو خاطر تنها بودم، تمام جای را میتر مشین کدوم، صاف صفایی کدوم دیگه، پونچه زدم. اینال منده یک ظرفا وغیره، امینا رم بوشیم جمع کنم دیگه، بس کار ختم موشه. ټایم هم شده درو 1 بجه موشنه دیگه، بس طرفای 2 بجه باید ما پس دانیال برم. ازو خاطر فی الحال اگو 40-45 منت دیگه ما ټایم دروم دیگه. کلکینا ره ما واز اشتم که از خاطر که هوا بیلگه اور اینا زیادتر زود خشک شنه، امی زمینه که ما پونچه زدم. اگر نه برو یخ استه دیگه، لیکن بازم دیگه از خاطر که امی زمین زود خشک شنه، ازو خاطر. مم دیگه صاف صفایی ما ختم شد، کیچنم کار شی جمع شدک دیگه، تمام جای دیگه میتر خوب صاف شده، خوب از دل ما. امروز دیگه دانیال جان نبودک خانه، دیگه مم ریلکس دیگه هر رنگه که خواستم صفایی کدم دیگه. اینالم بورم از پس دانیال. گلین دیگه تمام جای میته فرش شد، خانه که میته فرش میشنه، بیخی خود آدم احساس راحتی مونه دیگه. فی الحال هم ټایم استه تقریبا تقریبا اگو 22 کم 2 دیگه. ما تا تیار مشنم، کالا مالا خو چینج منم دیگه. تایمم موشه دیگه، باید برم دانیال را پیش ازو بیگرم. مم دیگه دانیال را از اسکول گرفته آمدم، اینال شی ره میوه میدم. بری. دانیال هم دیگه دستا خو ششته، فی الحال هم تایم میوه شیه. اگر د اسکول هم باشه دیگه 2 بجه اینا را میوه میده یا که امیتر نان کد مکن وغیره. فی الحال خانه آوردم، امی ره میوه دادم. پس بخیر دیگه یک جای نان مخوری. دانیال، پس بر بلی صوفه بیشی خو، اون چشمایت خراب موشه. بری.